محبوب زاد زہری صاحب، براہوئی نا ہرا ہنوکا مخلوق اسکہ، یعنی نن ماضی پان تہ، ہرا دا وخت ئنا سلوکا مخلوق ءِ، دا حال ءِ۔ اے وخت ئنا مخلوق نا زندگی ٹی اور دا مخلوق نا زندگی ٹی فرق انت ءِ؟ یکئی ارے افٹی تا، یا اسٹ او اسہ رنگ اٹ تینا زندگی ہمے بھی گدریفینو، دا بھی زندگی ہمے ڈول اٹ گدریفنگ ٹی او، یا اوفتے ٹی فرق ارے؟ مجروح صاحب، جوانو سوال اس کریس کہ نن تینا مخلوق نا ماضی حال ئنا زیہا ہیت کین تو اگر نن تینا ہنوکا مخلوق نا زندگی نا زیہا سوچن تو دا مخلوق قبائلی پارہ تا، لیکن دا مسنو خانہ بدوش، چونکہ دافتا ہرافتا پیشہ مسنے زیادہ مالداری، اوکا پدا خشکاوا تا زمین۔ و بلوچستان تینٹ اسہ مشی ءُ علاقہ سے، داڑے دیر ئنا قلت ءِ، تو چشمہ غاتا دیر آن بغیر اسے پین داڑے دیر ئنا اے وخت آتا انت متنے۔ خاص جھالاوان ٹی تو دیر مسنے، لیکن سراوان نا ہرا بشخ مسنے، اوٹی دیر متنے۔ تو دا مخلوق زیادہ تر موسم نا لحاظ اٹ یا سہولت آتا کمی نا لحاظ اٹ ہمیشہ سندھ آ سفر کرینو بسنو، یعنی ہن و بر دافتا زندگی ٹی مسنے، ہندا خاطران دافتا شہری زندگی متنے۔ اور اینو ہرا زندگی ارے، اینو نا زندگی ایکا مالو مختلف ءِ۔ اینو شمسی نا ہراکہ مشینک بسنو، ٹیوب ویل آک لگانو، یا سرکار نا کنڈان یا ذاتی بندغ آک ٹیوب ویل خلکنو، تو دیر ئنا بندوبست مسنے۔ اینو نا مخلوق ہننگ برنگ نا او رجحان افک کہ ہرا مالو نا اسک۔ تو دا مخلوق، اے مخلوق آ معاشی طور پر خوشحال ءِ، لیکن ذہنی طور پر یا اقدار آتا حوالہ ٹی ہُرس، ننا مالو نا مخلوق صحت مند مسنے اور اوفتا ہراکہ رشتہ غاک تین پہ تین تو مسنو، او مضبوط ءُ، اینو ہمو رشتہ غاک باقی رہینگتنو۔ بھاز جوان محبوب زاد زہری صاحب، ہنوکا قسط ٹی نم پاریرے کہ براہوئی زبان و ادب کن عالم آتا اسہ بھاز بھلو کڑدار اسے۔ براہوئی زبان و ادب کن اگرچہ او دینی مقصد اسے کن کاریم کرینو، لیکن اوفتا اسہ بھاز بھلو کڑدار اسے۔ نن نیان دا ہرفنہ کہ براہوئی ادب ٹی دینی ادارہ غاتا کردار زیادہ ءِ یا عصری ادارہ غاتا؟ یعنی کہ عصری ادارہ غاک داٹی زیادہ کاریم کرینو یا ہرا دینی ادارہ غاکو دا زیادہ کاریم کرینو یا ہرا کننگ ٹی ءُ؟ دا سوال نے مچہ مشکل ءِ، دا خاطران ماضی ٹی اگر ہُرن ہنوکا دور ئنا تو براہوئی زبان نا زیہا عالم آتا بھاز بھلو اثر اسے۔ تو او احسان ءِ براہوئی زبان نا یا براہوئی ادب نا زیہا مُر کننگ کپیسہ۔ ہرا موجودہ دور ءِ، موجودہ دور ٹی دینی ہرا ادارہ غاک ننا اریر، اوفتے ٹی ہرا علماء کو، ہرا طلباء کو، او بھی شعر و ادب تو یا زبان تو زیادہ محبت تخرہ۔ لیکن ہرا عصری ہرا نی دا پاریس کہ ادارہ غاتا دہنکہ اسکول آکو، یونیورسٹی و کالج آکو، تو دا وخت آتا بلوچستان یونیورسٹی نی اگر ہُرس اوڑے تو براہوئی زبان ءِ باقاعدہ خوانفنگک اور داڑکہ ایم فل مریک، پی ایچ ڈی مریک اور ہموکان فارغ انگا ہرا ننا ادیب دانشور آک اریر، اوفتا بھی بھاز بھلو حصہ سے ٹی تہ۔ نی پاننگ کیسہ کہ تومکا ادارہ غاک تینا زبان کن محبت اٹ محنت کننگ ٹی ءُ اور دا زبان ءِ، دا ادب ءِ مونی ہتنگ ٹی تینا تینا حصہ ءِ شاغنگ ٹی۔ بھاز جوان محبوب زاد زہری صاحب، پروگرام ءِ ایسری نا کنڈا دینہ۔ ننا سوال آخریکو محبوب زاد زہری صاحب آن ہندادے۔ محبوب زاد صاحب، براہوئی سماج نا جوانی کن، براہوئی ادب ءِ مونا دننگ کن انت گڑاسے نا دا وخت آ ضرورت ءِ یا حکومت وخت ءِ اسہ کلہو اس نی انت تننگ خواہسہ تینا کنڈان؟ براہوئی نا ہراکہ دا موجودہ حالت ءِ، داٹی بہتری کے تو نن دا پاننگ کینہ کہ اول ننا ہرا بھلاکو، ہرافتے نن تینا قبائلی طور پر بھلا پانہ، دا وخت آتا قبائل نا بھلاک ہمودو اور سیاست ٹی بھی ہمو ہی ننا مہربانکو۔ اگر او تینا زبان نا، ادب نا، تینا مخلوق نا بہتری کے تینا سوچ ءِ صرف بدل کیر تو داڑے بھاز گڑا ممکن ءِ مننگ کیک اور دا مخلوق خوشحال مننگ کیک، دا زبان مونی ہننگ کیک، دا ادب ٹی ترقی مننگ کیک، اگر ننا بھلاک تینا سوچ ءِ مچہ بدل کیر۔ لیکن بدقسمتی it the نن خننہ ہرا ہرا پروگرام تے نن ہرنہ یا ہرا پروگرام آتے ٹی ادیب، دانشور، شعراک حصہ ہلیرہ، بشخ ہلیرہ، تو بھلا تا حصہ، بھلا تا دلچسپی، بھلا تا تعاون نہ مننگ نا خاصیٹ ءِ۔ اگر نن تینا مخلوق ءِ نن پانہ کہ خوشحال مرے، مونی کائے، اینو نا دور کہ ارے ترقی نا ءِ، تعلیم نا ءِ، تو دا کل ممکن ءِ کہ ننا بھلا تا سوچ آن مریر۔ ایلو رہینگانے کہ حکومت تینا حوالہ اٹ تو کوشش کیک، ہندن زبان تے کہ گرانٹ اس مختص کرینے، براہوئی زبان کہ بھی اودے گرانٹ اس ملنگ ٹی ءِ، یعنی اودے پیسہ ملنگ ٹی ءِ، لیکن دا ایخت اسکا کہ بہتر استعمال متنو، ادب نا زیہا صحیح لگتنو، تو ایخت اسکا ننا براہوئی زبان و ادب کن مشکلات آک مرور۔ محبوب زہری صاحب، نما بھاز بھاز شکریہ۔ سنگت آک، ہندنو زیبدارو پروگرام ہننگ کن ہر ہمیشہ ہرسا کبو چانجل ٹی وی ءِ۔ اللہ کل ءِ نمے سلامت تخے۔